بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد فأن عيسى عبد الله ورسوله وكلمته ألقاها إلى مريم وروح منه ملو جملة لنا يعلنوا من حديث عبادة بن الصامت رضي الله عنه توسنوا أقوال الأئمة سالفنا قول الحافظ لنا يقومنا قال الحافظ رحمه الله ووصفه بأنه منه عالم قدي أن حديث بخاري ومسلم زقبه وتألسل تباله رقم الحديث في البخاري المسلم زالي ما يتنو كتاب الحافظ إذا أطلق أسلفنا مرارا الزي حديث لاي عيسى بأنه منه بلو موصفات شوال المعنى أنه كائن منه ترجمه وروح منه مالت نزبلو موصف ممتأنه أنه أي عيسى كائن منه كالله سبحانه وتعالى يتجنن مالتنا كما في قوله تعالى وسخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه أنتم سنلون الله سبحانه وتعالى بسماء بمدر يعلون لأن أنت سخر الله يسخر الله جيتانو كلهم كسوسهون اندالو أنكس يهم يزه حديث معنا يزه أنكس معنانا فالمعنى معناه ندزك ونال أنه كائن منه أنه أي عيسى كائن من الله سبحانه وتعالى أنهم ملو انجدي ضمير ودى عيسى ملسا منهم ملو إلى الله سبحانه وتعالى كما أن معنى الآية الأخرى الدنيا كرانات مالتنا وسخر لكم يالو آيات رقم دهنا أنه سخر هذه الأشياء الله سبحانه وتعالى سخر هذه الأشياء نزل نقروش الله سبحانه وتعالى لباروش انقدها الزقاجات فترى كائنة منه الله سبحانه وتعالى نزل نقروش باتقالي كسو يتقنوا سيهونوا السو يفتراتشو سيهونوا أي أنه مكون ذلك وموجده بقدرته وحكمته الله سبحانه وتعالى إن يتذكرون باتقالي عيسان يكناونه والله نو ياسقنيوم الله نو ياسقنيو እንግዲህ በቁድራው በችሎታውና በጥበቡ ማለት እንጂ ወሩህ منه ማለት እንግዲህ ሌሎቹ እንደፈሰሩት አይደለም ያኛው ኩፍር ነው ብለው አልሐፊዝም ድርሻቸውን እንግዲህ በዚህ ፈስረዋል ከዛ በኋላ ወደ ብዙ ጊዜ ወደ አሳለፍነው ቃዒዳ ደግሞ ሊያስገቡን ነው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የሚጠጉ ነገሮች አሉ እነዛ ነገሮች እንግዲህ አንደኛ ማዕናቸው ይታያል ሌላ ኢዳፋው አይነት ይታያል ምን ይሆናል እሱን ደግሞ عن شيخ الإسلام እንግዲህ ሊያመጡልን طيب قال شيخ الإسلام رحمه الله يهم أسلفه الإطلاق سارق من النو بلوال المضاف إلى الله تعالى إذا كان معنى لا يقوم بنفسه ولا بغيره من المخلوقات وجب أن يكون صفة لله تعالى قائمة به دي لب النبي ودا الله متقو نقروች አሉ ያ ያስተጋነው ነገር ማዕና ከሆነ ذات ካልሆነ إذا كان معنى كهنا ይሄ عرض የሚሉት ነው ሌሎቹ ሰዎች لا يقوم بنفسه راس چلوم ما يقوم የሆነ معنى كهنا ولا بغيره ولا يقوم بغيره كالله ሌላ ባለም የማይቆም ከሆነ من المخلوقات كفطرانوች وجب أن يكون يهود الله يتጠጋው ነገር መሆኑ ግዴታ ነው አሉ صفة لله تعالى لله ባህሪ መሆኑ قائمة به بالله سبحانه وتعالى يقومች صفة መሆኗ ግድ ነው وامتنع أن تكون إضافتها إضافة مخلوق مربوب دي كلام حياة سمع من لو هي እንግዲህ صفات ይባላል ይሄንን ወደ አላህ አስተግተን كلام الله رحمة الله عزة الله ካል ይሄ ወደ አላህ ያስጠጋነው ነገር ማዕና ነው ራሱን ችሎም አይቆምም
ከአላህ ሌላ ባለ በመخلوቃትም አካል አይቆምም ይህ ከሆነ ምን ኢዳፋው ምንድነው የሚሆነው ያ ሸባብ አላህን Subhanahu Wa Ta'ala ባህሪያቶችን ወደሱ ያስጠጋነ ስለሆነ የአላህ Subhanahu Wa Ta'ala ባህሪ ነው መخلوቅ አይሆንም من إضافة المخلوق للخالق ሳይሆን ያን እንግዲህ አላህን Subhanahu Wa Ta'ala ሲፋቱን ወደሱ ያስጠጋነው ስለሆነ صفات الله سبحانه وتعالى ደግሞ ليست غيره ስለዚህ ኢዳፈት مخلوقን ወደ خالق مربوبን ወደ ረብ ከማስጠጋት አይሆንም አሉ ኢዳፈት الشيء ያ የተጠጋው ነገር معنى من المعاني ከሆነ አሁን እንደመሰልናቸው እንግዲህ ልብ እንበል አሁን ሩህላህ ይባላሉ እኮ ዒሳ ጅብሪልም ሩህላህ ይባላል ስለዚህ ይሄ ኢዳፋው እዚህ ላይ ሩህ ያለው አይንን ነው ያስጠጋን ያለነው ወደ አላህ ወይስ ሲፈትን ሩህላህ አይንን ሲፋክ ሩህ እኮ አይንና ስለዚህ እዚህ ላይ ያለውን ኢዳፋ ደግሞ ሊነግሩን ነው معنى من المعاني ከሆነ ራሱን ችሎ የማይቆም ከአላህ ሌላ ባለ አካልም ሌላ የማይወሰፍበት ከሆነ ያንን ባህሪ ወደ አላህ ካስጠጋ ነው ان اضافتي لمخلوق للخالق አይደለም ስለዚህ የአላህን ሲፈት ወደሱ ያስጠጋነው ነው ያው ሲፈቱ አላህ Subhanahu Wa Ta'ala ቀዲማናት ከذاته فاذا كان المضاف عينا ወደ አላህ ምናስጠጋው ነገር ደግሞ አይን ከሆነ አሉ እንግዲህ አይን አሁን የፈለጉበት ምን ማለት ነው ይሄ እንደዚህ ዛት ማለት ነው አይን مفردን በማየት ብዙ ጊዜ بيالله ቁርአንም ላይ ሌላም ቦታ አይን የምትለው ቃል አይን ያ ኑን ይሄ አይን ለማለት ይመጣል ይሄ አይን الحس الباصر او المبصر አይን ማለት ምንጭ ለማለትም ይመጣል አሁን እንዳለንበት ደግሞ አይን ለምን ይመጣል ዛት ለማለት ይመጣል ስንት ማዕና አገኘን ለአይን ሶስት ማዕና على الاقل እንግዲህ مفردው አንድ ነው ሲጀመር ይለያያል ልብ እንበላየው አይን بمعنى የሚያይ አይን ከሆነ እንደ አፍሉስ ነው የሚጀማው አዕዩን ይባላል ቁርአን ላይ በአብዛኛው ቁርአን ላይ እንደውም የለም አይን የሚያይ አይን ከሆነ በአፍዑል እንጂ ተጀማው አናገኝ لكن من حيث اللغة نادرا بعيون يجمع البلوال بفعول عند فلوس طيب عين مفرد بمعنى منش مالت كهنا بعيون يجمع القرآن ملا عند الزانة يمتع إن المتقين في جنات وعيون بفعول يجمع عين بمعنى ذات كهنا يتجمع بأفعال من يبالال لنا أعيان እንግዲህ عيون ከሆነ ምንጮች ማለት ነው የሚሆነው አዕዩን ከሆነ አይኖች ማለት ነው የሚሆነው ذات ለማለት ግን مفرዱ አይን بمعنى ذات ከሆነ ጀምዑ ምን ይሆናል ይያልን አዕያን ነው የሚጀማው ብዙ ዛቶች ለማለት አዕያን ስለዚህ አሁን ከሶስቱ አንዱ የተፈለገበት እንግዲህ ሙዳፉ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala አይነን ذات ከሆነች قائمة بنفسها ራሷን ችላ የቆመች በራሷ የቆመች ዛት ከሆነች ወደ አላህ የተጠጋቸው አሉ مثال كعيسى وجبرائيل عليهما السلام ሁለታቸውም እኮ ምን ይባላሉ ያሸበ ሩህ አላህ ይባላል እንግዲህ ዒሳን ወደ አላህ ማስጠጋታችንን ይመስል ጅብሪልንም ወደ አላህ ማስጠጋታችንን ይመስል እንግዲህ ጅብሪል ራሱን የቻለ ዛት ነው طيب قائم بنفسه عيسى من دزاونا وأرواح بني آدم يا بني آدم روحك مسلال إهم ذاتنا تكوروها يا شباب قبي وجي تهدالي تمتالي نبي صلى الله عليه وسلم إن الروح إذا خرج من آله تبعه البصر يوتال كسولنا شفاك هنا يهون نعم سلزه روح من دنات يالنا عين سلزه እንደነዚህ ያሉት ነገሮች ወደ አላህ ከተጠጉ ደግሞ እንግዲህ አርዋህ ከተባለ ሩህ ዒሳም ምንድናት ከነዚህ አርዋሆች ናት የሳቸው ሩህ ይህ ከሆነ اذا جواب اذا كان المضاف يكان የሚለው እንግዲህ فعل الشرط ነው جواب ያስፈልጋታል امتنع ان تكون صفة لله تعالى ያቺ ወደ አላህ ያስጠጋናት ዛት
ከአላህ የአላህ ባህሪ መሆኑ አይከለከላል አይቻልም ስለዚህ የአላህ ባህሪ አትሆንም ራሷን ይችላ አይን ስለሆነች ወደ አላህ ያስጠጋናት ባህሪው ሆና ሳይሆን አላህ ስለخلقات ነው ልንል ነው ይሄንንም ለሁለት አይነት አድርገው ያብራሩልናል የአላህ ባህሪ መሆኗ ይከለከላል ለምን ተከለከለ ኢላው لأن ما قام بنفسه لا يكون صفة لغيره ራሱን ችሎ የቆመ ለሌላ ምን አይሆንም ማለት ባህሪ ሊሆን አይችል ለሌላ صفት ምጣኔ አይሆንምና ስለዚህ صفات من صفات الله መሆኗ ይከለከላል ስለዚህ ወደ አላህ የምናስጠጋው ነገር ምንድነው ይያልን اما معنى من المعاني التي لا تقوم بنفسها ولا بغيره من المخلوقات ያ ከሆነ የአላህ ባህሪ ነው ይያልን ነው ቅድም ሚሳሎች አምጥተናል ከላሙላህ ብንል ለምሳሌ ምንድነው የሚሆነው የአላህን صفات ወደሱ ያስጠጋ ነው طيب ذات ከሆነ ደግሞ እንደነ ኢሳ እንደነ ጅብሪል እንደ አርዋህ በኒ አደም እሱሱ ወደ አላህ ከተጠጋ ዛትን ወደ አላህ ያስጠጋ ነው ስለሆነ የአላህ ባህሪ መሆኑ ክልክል ነው አይቻልም እንግዳ ምንድነው የሚሆነው አሁን በሚመጣው በሁለት አይነት እንረዳዋለን لكن الاعيان ለበበሉ ቅድም አይን ብለው ነበር አሁን በምን ጀማዑት አይን በአዕያን ለዛት ከሆነ እንግዲህ በዚህ ብቻ ነው የሚጀማው ብለዋል እንግዲህ አዕዩንም አዕያንም ጀማል ቅላ ከሚሉት ወዝን ነው የሚገባው አፍዑልና አፍዓል ያኛው ፍዑል ከሆነ ደግሞ ለምንጮች ምን ጀማው እሱ ጀማል ከስራ ውስጥ ነው ነፍሉስ لكن الاعيان المضافه الى الله على وجهين ወደ አላህ የሚጠጉ የሆኑ ዛቶች በሁለት በኩል ነው የምንረዳቸው ለሁለት ይከፈላሉ አሉ ሁሉም ሰማይም ምድራትም አላህ Subhanahu Wa Ta'ala የፈጠረው ነገር በአጠቃላይ ወደ አላህ እናስጠጋዋለን ምን መሆኑን በማየት ተፈጣሪ አላህ ፈጣሪው መሆኑን በማየት من اضافه المخلوق للخالق ሁሉ ነገር ወደ አላህ ይጠጋል የፈጠረው ብቻውን እሱ ብቻ ስለሆነ ከዛ መካከል ደግሞ አንዳንድ ነገሮች ዛት ሆነው በሌላ اعتبار ደግሞ ለየት ያለ ደረጃ ስላላቸው ደግሞ ወደ አላህ ምን እናረጋቸዋለን ምን እናስጠጋቸዋለን የነዛ ኢዳፋና የጀሚዑል ካኢናት ኢዳፋ ኢላ አላህ አንድ አይደለም ሊሉን طيب ስለዚህ አዕያኖች ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የሚጠጉ የሆኑ ዛቶች በሁለት በኩል ነው የሚታዩት احدهما ان تضاف اليه ذا اعيانوች ወደ አላህ ሊጠጉ ነው አሉ لكونه خلقها وابدعها خلقنا ابداع እንግዲህ ማዕናው مترادف ነው خلقها ማለት የፈጠራት ስለሆነ وابدعها እንግዲህ ያለ ሚሳለን ሳቢቅ ያስገኛት ስለሆነ አዕያኖች ወደ አላህ ይጠጋሉ فهذا شامل لجميع المخلوقات قدم እንዳልኩት ነው እንግዲህ ይሄ አላህ ስለخلقاቸው ከሆነ ዛቶችን ወደ አላህ የምናስጠጋቸው ፍጡራንን በአጠቃላይ ያካትታል ሁሉም ነገር ወደ አላህ ይጠጋል مثال كقولهم سماء الله وأرض الله فجميع المخلوقين عبيد الله عبادة عمومية وجميع المال مال الله ينقل كل نقر ودى الله سبحانه وتعالى يتقال باهن اعتبار إيه الوجه الأول أو أحد الوجهين الوجه الثاني ولتنيا وبكل دقمه ولتنيا عينت أن يضاف إليه تفنن انغدي تضاف نبر قدم يالو تاهون دقمه ذكروا إيه ذات للتقانو قالوا ودى الله لما خصه به من معنى الله لم يخلقه بچا سايهون خلقه بهنا معنى الله سلاليو ليت ያለ ተሽሪፍ ስላለው እሱን اعتبار በማድረግ ለወደ አላህ ልናስጠጋው ነው አሉ አንድን ዛት لما خصه يخص فعل እንግዲህ አላህ ነው هو አለ ውስጡ هو የሚለው ለዚህ ለዛቱ ነው ወደ አላህ ለሚጠጋው ዛት به ضمير የሚመለሰው ለማን الله سبحانه وتعالى بهنا ነገር ስለخصصው ያንን مخلوق ያንን ዛት ወደ አላህ ልናስጠጋው ነው አሉ
من معنى يا يخصصوا نجر دقمو كمعنى يهنا يحبه الله كم يودوا معنى ويأمر به بس كم يزبت معنى ويرضاه يحب قال تكرار بينه كما خص البيت مثال سيامته العتيق بعبادة فيه نقولي البيت العتيق الله اندليه وقال عتيق مالت نقولي وليطوف بالبيت العتيق مالت يدرو مالت عتيق إن أول بيت وضع للناس من إلى الله سبحانه وتعالى للذي ببكة مباركة أول بيت مالت نقولي يا شباب الذي بني للعبادة مالتنا بذهن كأيدوال مريت لا مجمّر يا بيت الصعيد لا عبادات بلو يتمسرت جن مانو السنة الذي كانت البيوت قبله إيه سكن منامن مبالو نبرة لا عبادات بلو يا أبو ذر الغفاري حديث في صحيح الإمام مسلم في الأوائل أسألفنا طيبوا نبياتنا صلى الله عليه وسلم ما أننا مسجدنا مجمّر يا مريت لا يعرف بيت الله نوالوج الرسول عليه الصلاة والسلام كذا كتلوس بيت المقدس كم بينهما 40 حديث مر علينا كثير سلازة الله سبحانه وتعالى يعطيك مالت انقده تنتاوي وانا يدرو السن بيتون اللي لم يفسرون رالو متلازم بمن خصصوا بعبادة فيه لا تكون في غيره دي بيت الله تخصص على جواب عندنا طواف مبال نجر في العالم ككعبة غير يلا خصصوا على الخصصوا تشريفنا وتشريف أيضا مضاعفة الثواب عند صلاة المسجد الحرام مسجد ب100,000 صلاة فيما سواه تبلغ حديث صحيح طيب إيه هنجدي الله سبحانه وتعالى بيت الله ذات راسون يشلوكو كعبة تايوتالله تقوموا راسون يشلوك عين بنفسه ያንን ወደ አላህ ሲያስጠጋው አላህ የخلቀው ለመሆኑ ብቻ አይደለም የሚያስጠጋው لمعنى خاص فيه ስለሆነ تشريف له እዛ የተخلቀ መሆኑ ከመሆኑ አሻገር የአላህ መخلوق ከመሆኑ አሻገር ምን አለው ይያልን ነው በማዕና ስለخصصው ሌላ ላይ በማይገኝ ማዕና شرف አለው تشريف አላት اضافه لا تكون عبادة ما تهون في غيره مالت في غير البيت العتيق وكما يقال عن مال الفيء والخمس هو مال الله ورسوله እንግዲህ ከኩፋሮች የተገኘ ከሙሽሪኮች የምርኮ ገንዘብ እሱም እንግዲህ ለየት ያለ አላህ አብቅቶልናል ብለው ለየት ያለ ባህር ያለው እሱንም ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ማስጠጋታችንን ይመስል ለመخلቁ ብቻ ሳይሆን ያስጠጋን ያለነው ማዕናን خاص አለው ይሄም طيب ስለዚህ አያኖች ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ሲጠጉ ደግሞ ከዚህ ከሁለት ወጅህ በአንዱ እንረዳለን ሁለት ወጅህ አላቸው ስለዚህ ኢሳ ወደ አላህ መጠጋታቸው ሲፈትን ወደ መውሱፍ ማስጠጋት ሳይሆን ዛትን ወደ ማን ማስጠጋት ነው ያልን ነው ወደ አላህ ማስጠጋት ስለሆነ አላህ ስለخلቃቸው አላህ ደግሞ ረሱል አድርጎ ስለመረጣቸው ለተሽሪፍና የመخلوق الى الخالق اضافه እንጂ ባህሬን ወደ ሷሂብ ወደ መውሱፉ ከማስጠጋቱ ከሚመደቡት አይደሉም እና ያላህ አካል ናቸው ምናምን የሚሉት እነዛ እንግዲህ ሙህከሙን ተተው አብዱላህ ወረሱሉሁ ሚለውን እሳቸውም ያስተማሩት እኮ ይሄንን አን ይዕቡዱላህ ረቢ ወረበኩም የኔም የናንተም ጌታ አላህ ነው እሱን እናምልክ እሱን አምልኩ እሱን ተገዙ طيب ومن هذا الوجه አሁን ካልነው በኩል አሉ فعباد الله ማለት هم الذين عبدوه አላህን በብቸኝነት ያመለኩ የተገዙት ናቸው واطاعوا امره የአላህን ትእዛዝ የፈጸሙ የታዘዙ فهذه اضافه تتضمن الوهيته وشرعه دينه ቻውን ያልናት እንግዲህ خصص ያለ ከሆነ አይኑ ላይ خصص ያለ ነገር ካለበት ወደ አላህ ስናስጠጋቸው እነዚህን እንግዲህ وعباد الرحمن الذين يمشون على الارض هنا ቺ ኢባዳ ምንድናት ያልን ነው ኡሉሂያን ተቋጥራለይ አላህ Subhanahu Wa Ta'ala ደግሞ ዲኑን ለነሱ መደንገጉን ተضمن ታረጋለይ ለየት ያለ ሸረፍ ያላት ኢዳፋናት
وتلك يدغمو كائنات ود الله سبحانه وتعالى ማስጠጋታችን የመጀመሪያው وجه ደግሞ إضافة تتضمن ربوبيته وخلقه زالي ደግሞ እንግዲህ ተضمن የምታረገው አላህ ለልካኢናት ረብና ኻሊቅ መሆኑን ስለዚህ እቺኛዋ ለየት ያለ ሸረፍ ያላት ኢዳፋ ናት ያቺኛዋ ደግሞ ያው መخلوቅ በመሆናቸው ብቻ ስለሆነ ሩቡብያንና ምንን ተضمن ታረጋለች አሉ መخلقون انتهى ملخصا ما قاله شيخ الإسلام አጠር ያለ ሲሆን በዛ አለቀ ስለዚህ ይሄ ማዕና ከተብራራልን ይህን ማዕና ከገባን አላህ Subhanahu Wa Ta'ala ከመخلوቃቶቹ ወደሱ አንድ ነገር ቢያስጠጋ ያ ወደሱ የተጠጋው ነገር የሱ ጁዝእ ነው ልንል አንችልም እነሱ ይሄን ባለመፈረቃቸው ያላህ ሩህ ተብሏል ያላህ ምንድነው ሊሉ ነው የሚሉት እነሱ ያሸባብ ማይስማማ ማይግባ ነገር ውስጥ ገብተው እንግዲህ ስላሴ ውስጥም ያ ሰውዬ ዲናቸውን አበላሽቶባቸው የገቡት ከዚህ የተነሳ ነው ይሄንን ተፍሲል ስናውቅ እንግዲህ ዒሳ من المخلوقات ናቸው ዒሳ ወደ አላህ መጠጋታቸው من اضافه المخلوق للخالق عين ስለሆኑ ዒሳ እኮ ያሸባብ ይሄዳሉ ይመጣሉ ካነ የሲህ ይበላሉ ይጠጣሉ ራሳቸውን ቃይም በነፍሲ ያላህ ባህሪ ሊሆን በፍጹም አይችልም ስለዚህ ከዚህ በኩል ነው ብለን እንረዳለን قوله الجنة حق والنار حق ይሄም እንግዲህ وشهدنا وهنا مزالي من شهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله لا شهيدا قدرنا وأن عيسى عبد الله ورسوله شهيدا أونم وأن والجنة حق والنار حق شهدنا شهد أن الجنة حق والنار حق እሳት ጀነትም እሳትም ሐቅ ናቸው ሳቢቶች ናቸው ናቸው ብሎ የመሰከረ ብለን ነው የምንፈስረው في قرة العيون طيب من ይላል ومن لم يؤمن بالجنة والنار فقد كفر بالقرآن والرسل بجنتنا بسات ያላመነ አካል ቁርአንን ክዷል رسل የአላህ መላእክተኞችንም ክዷል فإن الله تعالى بين الجنة وما أعد فيها من النعيم المقيم الله سبحانه وتعالى كتاب لاي جنة أبرارتوال جنة است يزجاجونم من النعيم المقيم مالت زوتاري كهنة أجا مقيم مالت خالد مالتنا وذكر أنها دار المتقين جنة السن يفروا باروچو ينسو አገር መሆኗንም ቁርአን ላይ ያውስተዋል ይሄንን ደግሞ እንግዲህ አብራሩት የአላህ ሩሱሎች ናቸው በወህይ ሳቢያ ያብራሩት ሩሱሎች ናቸው ጀነት የለም እሳት የለም ያለ ቁርአንንም አስተባብሏል የአላህንም ሩሱል በአላህም ሩሱሎች ክዷል وذكر النار يذكر فاعلهم ወደ አላህ ነው የሚመለሰው في كتابه እዛ ቁርአን ላይ አለፉም ኩቱቦች ላይ እሳትን አውስተዋል وما فيها من العذاب እሳት ውስጥ ያለ የቅጣት አይነትን በሙሉ አብራርቷል وانه اعدها لمن كفر به واشرك እሳትን ደግሞ ያዘጋጀዋት እኔ በኔ ለካደና በኔ ላጋራ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ስለተናገረ في كتابه ይሄንን ደግሞ ሩሱሎች ስላብራሩ ጀነትና እሳት ያላመነ በአላህና በቁርአን ክዷል ወይ በቁርአንና በሩሱል ክዷል ምንለው ከዚህ የተነሳ ነው አሉ ስለዚህ አይ ወሸሂዳ والجنة حق والنار حق ማለት አሉ ሸሂዳ ሆነም ይመጣል ማዕጡፍ ነው على نية تكرار العامل አለፈው ላይ እንዳል የመሰከረ ምን ብሎ أن الجنة التي أخبر بها تعالى في كتابه أنه أعدها للمتقين حق الله سبحانه وتعالى قرآن ውስጥ ለባሮቼ አዘጋጅቼ የخلقኳት ጀነት አለች ብሎ የተናገረላትን ጀነት ሐቅ በመሆኗ የመሰከረ ሐቁን ሲፈስሩ አይ ሳቢተቱን لا شك فيها ሳቢታውን የተረጋገጠች ናት ምንም አይነት ጥርጣሬ የሌለባት وشهد أن النار التي أخبر بها تعالى في كتابه الله يتناقر الله أنه أعدها للكافرين حق كذلك ثابتة قالوا عبارة صحيحة العبارة صحيحة لكن لو قدم كذلك لكان أولى
أنه أعدها للكافرين كذلك حق ثابتة ببال الشلال المهم هي ثابتة ملون قري حق تفسير سلونا السوقا بياز من هنا ليالنا أصوبي هنا يهم عبارة وغلط مالت هاي دلهم سلز ساتن ما من علج تزقايتها تفترا هنا علج يصادق مو يكفارو تاغرنات سات كافر اغرن جنة يمؤمن اغرن ይሄንን ማመን እንግዲህ ከአቂዳ ውስጥ ይሄንን ያላመነ ችግር አለበት እና الجنة حق والنار حق قالوا ላይ ሸሂዳሁንም ይመጣል طيب إذا እንግዲህ شاهد ሊያመጡ ነው ወይም من الأدلة التي ذكرت هذه الأمور كما قال تعالى سابقوا إلى مغفرة من ربكم ودقيتاتشو مارتا مكنايات مغفرة ودمتاقنيوبت تشكدادمو كقيتاتشو ودهنا مارتا وجنة ودجنة تشكدادمو عرضها كعرض السماء والأرض تنقل آية الحديد كافة تشبيه الاتشبات آية آل عمران دقمو من بلانات يلتشم الزالة الزالة مواوال وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين بلون قديه متقوتين كالصابها لبالو آيات يابرار زلاي سابقوا بدون واو إلى مغفرة من ربكم وجنة عرضها صفاتها كعرض السماء والأرض عند مريتنا عند سماينا عند مدر صفات يونا قدي مريتنا سماي سفيوش ناتشو مالته بنص هذه الآية وبغيرها من النصوص لذا الله سبحانه وتعالى عند النقر مزوترونم تقلس مسفاتونم تقلس ممثلوا بمندنا بسماينا بجن بسماينا بمريت سماينا مريت بتعم سفيوش ناتشو عند لما أنا نبلو من الملوال እነዚህን ትንሽ ነገሮች ናቸው የሚሏል እነሱ ናቸው ትንሾች አላህ Subhanahu Wa Ta'ala መሬት ሰፊናት ነው ያለው መሬት እና አርዲ ዋሲዓ ብዙ አያቶች ላይ አሳልፈና አለም ተኩን አርዱላህ ዋሲዓተን ፈቱሃጅሩ فيها ان ارضي واسعه فاياي فاعبد ብዙ ቦታ ላይ ضاقت عليهم الارض بما رحبت مرتين في التوبه ስለዚህ መሬት ያ شباب ለሰፊነቷ مفكر كافر አይነግረንም ጠባብናት ቢለን አንሰማው الله سبحانه وتعالى كفترات جمرو فطرون يفترن كلهم بقطع ترفعنا يالك ألم نجعل الأرض كفاتا أحياء وأموات مريتكو يا شباب إنيا تصرفنا الچالنا هنا ننجي سفنا فطران كله እንግዲህ ስንት አመት ነው ማን ያውቀዋል እድሜው ሰማይ መሬት ከተፈጠረ ጀምሮ እስካሁን መሬት ጠባለች አልጠበበች መሬት ሰፊ ነው ይሄንን ምን ነው يا شباب የኩፋሮች ዑለማ የተባሉ የሳይንቲስት ነው ምናምን የሚሏቸውን ተቅሊድ ያረጉ ሙስሊሞች ላይ በሽታ ያመጡ ስለሚዘሩ ነው ሰዎች የሆነች በዚህ በሙከቢር የምትታይ የሆነች ትንሽ እንደዘር በዚህ በሽባክ እንደሚታይ ነገር እንደትናኝ እንደዛ ናት የሚሏል በሌላዎች አይነት ሌላ እስኪ ያምጡልን ያዩት ነገር ሌላ ቃል እኛ አላህ Subhanahu Wa Ta'ala የሚመስልልን በሰማይና በምድር ነው ያልን ነው ያን የጀነትን صفات እንኳን ሲነግረን የመሰለልን بساعتي السماء وساعتي الارض ስለዚህ ልብን አላህ Subhanahu Wa Ta'ala ከተናገረ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في حديث صحيح ከተናገሩ በኋላ لا كلام لاحد من كائن من كان طيب ስለዚህ أعد ምንድነው أعدت للذين آمنوا بالله ورسوله ያቺ ጀነት ደግሞ የተዘጋጀች የሆነ ለማን በአላህና በመላእክተኞቹ ላመኑ أعدت ይያለን ይሄ أعدت ማለት فعل ماض مغير الصيغة ይባላል ተዘጋጅታ አለች አሁን ገና ወደፊት አይደለም የምትዘጋጅ የተዘጋጀች የሆነች ለማን በአላህና በመላእክተኞች ላመኑ ذلك فضل الله يؤتيه من يشاء ይህ አላህ ትሩፋት ነው ከባሮቹ ለሻው የሚሰጠው የሆነ والله ذو الفضل العظيم الله የላቀ ትሩፋት ባለቤት ነው ብሎ እንግዲህ ጀነትን በዚህ እንደገለጻት الحديد 21ኛ ሐዲስ 21ኛ አንቀጽ ይላል 29 ነው መታልቀው ብለናል الحديد وقال تعالى سለ ናር ደግሞ ምን አለ
فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. هاي أراتنا سورة البقرة. فاتقوا تتنققوا النار ساتن ወደ ሳት የሚያደርስና አብራርቼ ነግሬያቸዋለሁ እንዳትቀርቡ التي ያቺሳት وقودها الناس والحجارة እንግዲህ ማገዶዋ ሰዎችና ድንጋዮች የሆኑ وعدت للكافرين ይላል ለካዲያኖች ያተዘጋጀች የሆነ ስለዚህ ይሄም وعدت ማለት ተዘጋጅታ አለች ይሄን ማለት እንግዲህ ኋላ አይጨመርም ማለት አይደለም ይጨመርባታል من قال سبحان الله غرست له نخلة في الجنة إلى الحديث الصحيح تجمرالك زناوا يتجمرال قنت خلقها تزقايتها علك زيادة على ودفيت مع الله سبحانه وتعالى ستسبح ستهلل ستكبر الله سبحانه وتعالى جنة يزقاج لهن جنة نعمة من يارق الله يتأمر الله نخلات تتكل الله تعالى قالوا الزاو تزقاجيش جنة الله الله سبحانه وتعالى يتكل الله سلزه الله سبحانه وتعالى وفي الآيتين أهون بقراناتشو أنكسوش وستعالوا ونظائرهما الناس مساسلوا أنكسوش وست دليل ما سرج الله على أن الجنة والنار مخلوقتان الآن جنة مساتم أهون راسو تفتروا على مالتين كآيات وچنا كليلوچ من نزهن كمساسلوا أنكسوش نرد على دليلو قدم يالكوتنو عبارة ومندنا يتناقروا الله يالنا بلفظ الماض أعدت يال أعدت طيب خلافا للمبتدعات قديه النسو الله يكوي يا شباب ميسراون إننا نقروا على النوم من النبلاج جنة إسعات فترواهن سوات ميقبوت قنا يوم القيامة من بلو خلقوا ياسكم متعال أنتنا عند الله نمتنقروا ይሄ من العقل አይደለም እኮ ነው የሚሉት ይሄ ሙዕተዚላ የሚባሉ እሱ አዘጋጅቼ ፈጥሬ አስቀምጫቸዋለሁ ይያለ እነሱ ላ አሁን እነሱን ፈጥሮ ማዘጋጀት خالي من الحكم تعالى الله عما يقول الظالمون علوا كبيرا الناس لملت قلباج طيب وفيهما أي في الآيتين أو ناسالفنا ولدت عنكسوش لا يهون معلالو الإيمان بالمعاد وتوبه مكسكس ماما كنايتم جنة የሚገባው ሰዓት የሚገባው መቼ ነው ሰው ሞቶ ተቀስቅሶ ሲያበቃ يوم القيامه ስለሆነ እዛ ኢማን بالمعادም አለባቸው አያቶቹ ላይ طيب في قرات العيون የጻፉት አለ ዘላ አልጻፉ ቅድም የቀራሁት ነው طيب خلاص قرأناه سابقا قوله إن جملة جرس والجنة حق والنار حق أبرار قوله أدخله الله الجنة على ما كان من العمل قد حديثون عندنا رسا من بلونه مجمر من شهد أن لا إله إلا الله اتمن قد اسم شرط جازم الاتلو يجزم فعلين الأول فعل شرطه والثاني جوابه وجزاؤه شهد الزابر وتتذكرون قد فعل الشرط بالا እስካሁን ድረስ በፊዕል الشرط የሚታጠፍ ነገር ነው ያመጣነው ጀዋብ አልመጣም ጀዋቡ ይሄ ነው ሌሉን ነው የመን ጀዋብ ይሄ أدخله الله الجنة የሚለው على ما كان من عمل هذه الجملة جواب الشرط የመን ጀዋብ ይቻውን أدخله الله ያለችው ጁምላናት طيب وفي رواية بللا زغبا أدخله الله من أي أبواب الجنة الثمانية شاء أميلم رواية الله يهننا ونتبالون يكناونا الله سبحانه وتعالى كجنة بروج سمنت بروج علوات كذاب مرتو ياسقباوات من أي أبواب الجنة الثمانية شاء هذا تفضلنا نقدر متقباو باندونا قن مرجع يستتهد دستكاله بزا دستكاله مرتنا بفلكو قبات بالاله ይሄ እንግዲህ فضل تحقيق التوحيد توحيدين ካረጋገጡ ሰዎች አላህ ያርገንና በዚህም ተዘግቧል ይሄ أدخله الله ያለው በቀድሙም ሪዋያ ቢሆን ባሁኑ ሪዋያ የሸርጡ የመን ጀዋብ ነው አሉ قال الحافظ አሁንም ወደ ሐፊዝ አባባል እየመለሱ ነው እንግዲህ ቡኻሪ ስላለ ቡኻሪን
بشرح لا نظير له شرح حوال بلنا السلايمات من قالوا ومعنى قوله على ما كان من العمل يمالتاچو نبياتين صلى الله عليه وسلم معنى قال أي من صلاح أو فساد دي تحقيق التوحيد كارجة عند أكاد يعني مناقض كلامتا سراو እንግዲህ ትንሽ እንከንም ቢኖረው ስራው የተስተካከለም ቢሆን ጀነት ከመግባት ቅሮት የለው لكن أهل التوحيد لا بد لهم من دخول الجنة توحيدين يحقق بتوحيد لا يموت من صلاح سراو እንግዲህ صالحين ቢሆን ትንሽ معاصم ቢኖሩት ጀነት ከመግባት ቅሮት የለውም ማለት ነው አሉ አንድ ተፍሲሩ على ما كان من العمل ويحتمل أن يكون معنى قوله على ما كان من العمل يا لو دقمو تفسير لي من مجال أن يدخلوا أهل الجنة الجنة يا جنة بالبيتوش ناتشو يتبالوا جنة يقبالوا على حسب أعمال كل منهم في الدرجات بدرجات شو انقدي اندي سرات شو متان انقدي المطلق الإيمان المطلق يعلو من علو بلنا الأمن المطلق علو من أول الوهلة إسات مبالن عياي ما يسمع حسابهم عقابهم سينور باتشو كما جمدا ميقوالو كذا دقمن ده على حسب الدرجات نو على حسب الأعمال الصالحات تقاسم الدرجات يجنة درجة ومكفافلو تنقدي بس هو سرع متأننا لكنو تبلوم لتفسري شلال قال القاضي عياض ساتو دقمو من قالوا ما ورد في حديث عبادة أو نقرانو حديث نو عبادة حديث ساتو حديث استمتع قالوا يكون خصوصا يلي يهنالالو لمن قال ما ذكره النبي صلى الله عليه وسلم نبياتين صلى الله عليه وسلم يوسطن لا كال لا يتي على درجة يهنوال وقرن بالشهادتين حقيقة الإيمان والتوحيد الذي ورد في حديثه شهادتين قال انقدي يا إيمان أونون يا توحيد أونون يتأمر لهنا عبادة حديث لا يتقنون حقيقة الإيمان حقيقة التوحيد فيكون له من الأجر لزها قال انقدي من داي ونوالله ما يرجح على سيئاته ويوجب له المغفرة والرحمة ودخول الجنة لأول وهلة قري كأجر كثواب إن عبادة بن الصامت حديث يالن كان يرقاقت أون يادرق كسيئات قدي حسنات يامزن اللتنا مغفرة مياسبت اللت يا الله رحمة مياسبت اللت ينوروال جنتنم لأول مرة وهلة مالت مرة مالت بمجمر منم سايقطع مجمر يا جنة لمقبات مياسبت اللت عينت مغفرة يا جنيا لهن يرقاقت بلو القاضي عيادم يهن فسروال قال العلامة ابن القيم رحمه الله تعالى ساتشو دقمو منالو حول هذا الحديث والمقصود يتفلقوال المقصود والمراد معناهما متقارب أن كلمة التوحيد كلمة التوحيد لا إله إلا الله يتوحيد كلمة قال إذا شهد بها المؤمن عارفا لمعناها بس مؤمن آمان يمسكر قزي معنوان يوك سيهون وحقيقته وعرفا حقيقة معناها يمعنوان أونون يوك سيهون نفيا وإثباتا قد حقيقة أوك مالت نفيا نفيتشون بما نفيت يثبتتشون بما أثبت تميزنا نفيا وإثباتا من حيث النفي والإثبات متصفا بموجبها الصايا ثبتتشون نقر دقمو مقتضياتوان هلوان بالصايا تمتنا سيون السنية سراسيون مالتنا قائما قلبه ولسانه وجوارحه بشهادتي يزيه أمان دقمو قلبهم ملاسهم أكالاتهم شهاداو ጋር የቆመ ሲሆን አሉ ሸሃዳውን የማይጻረር በመላሱም የማይጻረር በቀልቡም የማይጻረራት በጀዋሪሁም የማይጻረራት ሲሆን አሁን የተባሉት ሶስቱም ነገሮች በመመስከሩ የቆሙ ሲሆን ያለ فهذه الكلمة من هذا الشاهد እቺ كلمة التوحيد እንዲህ ካለው መስካሪ أصلها ثابت راسخ في قلبه
أصل الشهادة أصل الكلمة زه كالبوست تتكلو سبتوال وفروعها زللتوچوا كنزلوچوا دغمو متصلة في السماء ودلا انغدي يتكتلوا ناچو وهي مخرجة لثمرتها كل وقت بيغزيو نبياتنا صلى الله عليه وسلم بنخلا مسلوالكو ايمان طيب ስለዚህም በተዛዋሪ ከዛ እስቲንባጥ አድርገው በዚህ እየፈሰሩ ነው ከሊመተ ተውሂድ ሲናገር አሁን የተባሉ ባህሪያቶችን ተሕቂቅ አድርጎ ያለ كلمة التوحيد أصل مسارتها قلب وسط بقلولتان كذاب وهلا شجرة ودقم فروعا إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفع يسو معنا زللتها وده سماي متصلنا كذاب وهلا دقم فريوان بيجزيو تسطا وتاوت على بلو بزه فسروا يا عبادة بن الصامت الحديث باختصار بزه فسروا انتهى طيب ودليل الحديث دقمو لا يسقبون يا عبادة ابن الصامت باختصار بزها لك قال المصنف رحمه الله تعالى ولهما في حديث عتبان لهما مالته للبخاري ومسلم عتبان حديث لا من الملال فإن الله حرم على النار من قال لا إله إلا الله يبتغي بذلك وجه الله الله سبحانه وتعالى بسات لا إرمار قالوا نبياتنا صلى الله عليه وسلم معنى لا إله إلا الله يعلن بايهون يبتغي بذلك وجه الله يا الله انفيد مفلق سيهون مالت يكين بلو مخلص هونو لا إله إلا الله يعلن بسات لا من أرقوتها لالو نبياتنا صلى الله عليه وسلم فضل التوحيد حرام أرقوتها لالو الصوم بجوز زبلنا ولا شباب في البخاري ومسلم الفوات وفي اللؤلؤ والمرجان قري حديثه يهتبان بن مالك مبال صحابي كان من الأنصار ناتشو زننيا صحابي ناتشو كان إمام قومه سوتشن ياسجدون نبر كذابوا على انقدي ياو دمي يقفا سمتا سويوم بتام سمين نبرو يبالا بتام سمين ناتشو بزام لا ناتشو يدكمه متا بين بيته وبين المسجد الذي يؤم فيه قومه أودياዎች አሉ المهم حديث مزغزن دالنو في الصحيحين ብዙ عذሮች ነበሩት እና እዛ መስጊድ እየመጣ ማስገድ በማይችልበት ደረጃ ደረሰ ነብያችን ጋር ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከለታት አንድ ቀን ጁሙዓ ሰገደና ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠለብ አቀረበ واضح يا شباب እኔ እንደዚህ ነኝ አይኔም እንደሚያዩት ነው ሰዎች አሰግድ ነበር መስጊዱና እኔ መካከል ደግሞ ብዙ ሸለቆዎች አሉ በተለይ ዝናብ ሲመጣ ይሞሉና እነሱን ማቋረጥ አልችልም መዲናም ከሲረቱ ሲባዕ ወልሐዋምናት እና ቤቴ መተው ሆነ ቦታ ላይ ይስገዱልኝ ያንን ቦታ ምን ማድረግ ፈልጋለሁ አለ ሙሰላ አርጌ መያዝ ፈልጋለሁ كانوا يتبركون بآثار رسول الله صلى الله عليه وسلم من شدة احترامهم وتعظيمهم لرسول الله صلى الله عليه وسلم وهذا لا شك في جوازه بلنا لنبيات صلى الله عليه وسلم أثار አሁን የለም እንጂ ተበሩኩ ይቻላል ሰአፈዓሉ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እመጣለሁ ኢንሻአላህ አሉና እንግዲህ በበነጋው ቅዳሜ ነው ይባላል የተወሰኑ ሱሐቦች አስከትለው اختصار ያረኩት ሄዱ እቤት እንደገቡ ሊገቡ ሲሉ አስፈቀዱ ብዙ ቦታ ይቀጥዑታል ቡኻሪ ይሄንን ሐዲስ ተፈቅዶላችሁ ነው ተብለው ነበርኩ ግን አስፈቀዱ ثانية እና ገና ሳይቀመጡ የት ቦታ ነው ለሰግድ የምትፈልገው أشار له إلى مكان الزابوتا لاتشو الزابوتا ليس يسجدوا أبرو ينبروا سوي تكتلوا سجدوا ركعتين سجدوا السلامة قلت لا بزو يقطعوا تال عندنا نفل لا جماعة يتشالل لمالت يا متوتال ولتنيا تترابط بيت سيد سيدرس استئذان بجدير ችግር የለውም ለማለትም ያመጡታል ይቀጣው የተጠራው ብቻውን እንኳን ቢሆን ከተዝናናበት የሚሄደውን ሰውዬ ጓደኛ አስከትሎ ቢሄድም ይቻላል ለማለትም ያመጡታል طيب ናፊለተ ነሐርም ሁለት ነው ለማለትም ሻሂዳ ያመጡታል ኢማሙ ሲያሰላምት ነው ማእሙሞች ማስተላመት ያለባቸው ለሚለውም ያመጡታል እሳቸው ሲያሰላምቱ ምን አረግን ይላል አብረን አሰላመትን ይላል ሐዲስ طيب المهم رزم على حديثنا እዛ ላይ ሰገዱ
የተዘጋጀ ነገር አለ አዘጋጅቶ እንግዲህ ነብያችንን ያልሰው አለይሂ ሰላቱ ወሰለም መጥተው ባዶ አይልክም የመጡት ለመስገድ ነው ቀድመው ሰገዱ ሊመለሱ ሲሉ የተዘጋጀ ነገር አለ ተባለ እሳቸው መጡ ሲባል እንግዲህ ጎረቤት የኢትባን ኢብኑ ማሊክ ጎረቤቶች በአጠቃላይ መጡ ኢላ ረጁላን ወሂድ ማሊክ ኢብኑ ዱኽሽን ወይ ማሊክ ኢብኑ ዱኸይሽን የሚባል ሱሐቢ ሲቀር ሻሂዱ ሱኮን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዛ አዩ ተፈቀደ አስሐባ ያውቋቸዋል እኮ ነዋሪዎች ማሊክ ኢብኑ ዱኽሽን አይታየኝም ሳሉ ደረጃ ነው ራሳቸው እዛ ተቡክ ላይ እንዳልነው ከዕብ ኢብኑ ማሊክ ሐዲስ ላይ እዛ አንድ ሰው ተነስቶ እሱኮ ሙናፊቅ ነው አለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተቆጡ ይሄንን ለምን ትላለ ብለው እንግዲህ ይሄንን ሐዲስ ተናገሩ ላ ኢላሃ ኢላላህ እኮ ይላል ኢኽላስ من قلبي አድርጎ لا اله الا الله ይል لا اله الا الله يبتغي بذلك وجه الله ያለን እኮ ሰውዬ ያን ሰውዬ ከሳት ምን አድርጎታል አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም حرام አድርጓል እሳት አይገባም بالمناسبه ይሄ ማሊክ ኢብኑ ዱኽሽን ይሄን መስጂድ الضرار የሚባለውን መስጂድ ካቃጠሉት አንደኛው ሙናፊቅ ቢሆን ያ ሸባብ ያቃጥላል መስጂድ المنافقين ያቃጥላል على كل በዛ የተነሳ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን ሐዲስ ተናገሩ ከዛ በኋላ እንግዲህ ኢትባን ኢብኑ ማሊክ ይሄንን ሐዲስ ሲያስተላልፍ እዚህ ላይ المصنف صاحب المتن رحمه الله رحمة واسعة حديث رجم مهونو ጋር ቀንጨብ አድርገው አመጡት ሻሂዱን ብቻ ነው لفضل التوحيد وما يكفر من الذنوب ስላሉ ሻሂዱን አመጡ طيب قوله ولهما أي للبخاري ومسلم في صحيحيهما بكماله እንግዲህ በሙሉ ሐዲስ ቡኻሪም ሙስሊምም ላይ አለ ብለዋል وهذا طرف من حديث طويل أخرجه الشيخان بخاري مسلم يزقبوت حديثنا وإلى طيب انقدي تعليق مرجم تعليق على متنم انقدي اعتبان ترجمة لي أقومنا إن شاء الله نبدأ بالتعليق ونواصل الله بسمانه من التكم الله أرجع نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين